Pour communiquer de français la cinquième année primaire, l'unité didactique numéro 4. Aujourd'hui, nous avons l'orthographe. La leçon d'aujourd'hui intitulée Les homonymes c'est. Donc, voilà la leçon dans la page 113. On passe directement à la page 113 pour commencer la leçon d'aujourd'hui. Donc, les homonymes. Les homonymes, ce sont des mots qui se prononcent de la même manière. إذن هادو بجوج ce sont des homonymes وهادو بثلاثة ce sont des homonymes. فاش كنقول أنا سو ما كتعرفش اش من سو كنقصد. وفاش كنقول سي ما كتعرفش اش من سي لأن عندنا ثلاثة ديال لي سي. صافي هادو هما les homonymes. Donc j'observe et je découvre. Ce sac est trop lourd. La dame se demande comment il peut le soulever. Que vas-tu faire avec tous ces bagages? Ta mère t'a pourtant recommandé de ne pas toucher à ses bijoux. Obéir à ses parents, c'est important. Donc, on va répondre aux questions. La première question, je lis les trois phrases. Nous avons lu les trois phrases. Je repère les mots qui se prononcent de la même façon. Donc, on va juge les couleurs. Donc, juge les couleurs, on va dire les mots qui se prononcent de la même manière. Donc, on a ce se prononce la même chose que ce. Voilà. Donc, on va les marquer. Voilà ce avec ce. Avec une autre couleur, on a C, on a C, on a C, on a C. هاد C وهادي بحال بحال. Donc هادو ce sont des homonymes وهادو بجوج ce sont des homonymes. هادو entre eux وهادو entre eux. قال لك j'indique celui qui se trouve devant. Donc بالنسبة devant مثلا شكون اللي عندهم قدامهم لو نو. شكون اللي كيجي من بعدهم لو نو؟ من بعدهم لو نو بيان سور سو هذه كيجي من بعدها لو نو. ها هي سو ساك. سو هذه شنو كيجي من بعدها؟ لو فيرب. دونك هنايا كيجي من بعدها لو فيرب. اذا هذه هي دابا هنا اون فوا ديستينغي فاش نجيو دابا فاش مثلا شي واحد كيفتي عليك وقال لك سو دوموند واش غادي دير سو هذه ولا سو هذه؟ بيان سور غدير اللي قبل لو فيرب. هذه كتكون قبل لو فيرب وهذه كتكون قبل لو نو. سي باغاج كتكون قبل لو نو. سي بارون حتى هي كتكون قبل من لو نو. سي بيجو هي هذه وهذه كتكون هذه كتكون حتى هي قبل لو نو. فوالا سي الوحيده اللي كتكون لا هذه شي مرات راه كتكون قبل لو فيرب. هذه تارة كتكون قبل لو فيرب. لا ماشي هذه اللي عندها اس حيت بارتيسيب باسي ماشي هذه. لا هذه كتكون قبل غالبا هذه قبل لادجيكتيف لو كان غير زادو هنا لادجيكتيف. دونك هنايا on passe à je manipule et je réfléchis. J'écris au pluriel ce sac. Il a بغينا نكتبوها غادي نكتبو سي ساك. دونك un adjectif possessif سي ساك. La dame se demande. Les dames les dames غادي نديرو se demande وغادي نرجعو لو فيرب شنو avec ENT. هذه هي البلوريال. شتي je repère le mot qui a changé. J'écris au singulier. Donc le mot qui a changé هنايا دابا je repère le mot qui a changé. شكون هو le mot qui a changé؟ Le mot qui a changé. Donc هنايا le mot إذا تشونجا le verbe وتشونجا هذا. لا هذا بقى. دونك هنايا لا دام ولات بلوريال. هنايا عاود لي ساك تشونجات وهذه تشونجات. صافي هذا لا هذا ما تشونجاش. إذن j'écris au singulier. Ces vêtements إلا بغينا نرجعوها sans vêtements خصنا نحيدو اس. Donc voilà, on passe à la quatrième rubrique.
جو كومبليت باغ سو ou bien سو. شنو قلنا على هذه؟ كتكون devant devant لو نون. le هذه nom. devant. اذا سي تري سامبل. اذا هنا باش غادي نحدد انا السو ولا السو غادي نجي نشوف هذا. هذا سي كوا؟ هذا سي ان نون. هذا سي ان فيرب. هذا سي ان فيرب. اذا لو فيرب غادي نلونوه بهذاك اللون ولو نون بهذا اللون. يلا هذا سي ان نون. هذاك سي ان فيرب. هنايا سي ان فيرب ترومب. هنا عندنا سي ان نون لو تران. هنا سي ان نون لو ساك. وهنايا سي ان فيرب وهنايا سي ان فيرب. اذا شنو غادي ندير انا؟ غادي ناخذ هادو اللي ملونين بهذا اللون غادي ندير فيهم سو. اذا هنا غتجي سو، هنا سو، هنا سو، هنا سو. تو سامبلومون هادي بارتيسيب. اذا خصنا نلونو هذا سي ان فيرب. اذا هنا سي ان فيرب. اذا سي ان فيرب. دونك هذيك الاخرى غادي يكون قبل منها ان سو افيك اس. دونك هنا غتجي سو حيت لو فيرب خصنا السو الاخرى. دونك هنا سو فيرب سو تو سامبلومون. اذا هنا قلنا ديفيرونسي اونتر هذه وهذه باش بلو فيرب. الا كان عندنا لو فيرب كنديرو السو ديال لو فيرب برونومينال، والا كانت لو سو بوسيسيف démonstratif. Le se donc démonstratif. Donc on passe à le deuxième exercice. Je complète par C, C, C. هنايا كلهم قبل لو نون. لاحظ مزيان كلهم دي نون. فوالا. ولكن هنا شنو اللي غادي يخلينا نفرقوا بيناتهم؟ اكي سون سي باجاج. هنايا اون كيستيون. هنا شنو كتفهم؟ هنايا كنفهموا بان كاينه واحد الاشاره. اكي سون سي باجاج يعني هنا سي اون ديمونستراسيون. شي واحد كيشير. شي واحد عنده كيدير شي اشاره. وبالتالي هنا غادي فوالا سي او اس. صافي. هنا خصنا نشوفوا المعنى. ما نعتمدوش على pourquoi me poses-tu toutes ces questions. toutes ces questions. إذا شنو غادي نديرو هنايا؟ دونك هنا pourquoi tu me poses toutes ces questions. واش هذه كتعود على شي حاجة؟ هنايا كذلك هنايا سي. هاد بحال علاش كطرح عليا كل هذه الأسئلة؟ إذن هذه كتعني هذه. صافي. ملكة ا بيردو سي ساك. هنا ضمير يعود على ملكة. إذن هنايا غادي تكون اس. داكوغ. هنا كاين هنا ضمير يعود. شي حد غايب كنهضروا عليه. على من كنهضروا؟ على لي ساك ديال ملكة. داكوغ. واش لي ساك كاينين حدانا كنعطيوهم اشاره؟ لا. اذا داكوغ. هنا فاش كتكون عندنا البدايه كنستعملوا هذه. اذا سيتون سيتون حيت هنايا سيتون. هنا الفرق بين هادو وهادو. هنا ما كاينش عندنا البلوريال. داكوغ. هنا ما كاينش عندنا البلوريال. سيتون اوتر ايستوار. واش لاحظتي هنا هادو كيجيو سابقين لو بلوريال. هادي لا. et dans la à retrouver ses affaires. حتى هنا ضمير يعود على شي حد وبالتالي خصنا اس. فوالا. دونك اون باس هنايا خصنا دي ميثود باش نميزو هنا بين هاد سي خصنا لا بدا اما نركزوا على المعنى ولا نركزوا على سكي سوي داك سي داكشي اللي تابع سي. Je m'évalue et je consolide mes acquis. Je complète par ce, c'est. إذن بايننا بأن هذه شنو خصها تكون؟ هذه خصها تكون من بعدها un nom singulier. هذه un verbe. هادو الإشارة. هذه الغائب. شي حاجة غائبة. هذه كتكون قبل الأول. فوالا. قبل لو سانغولي. اذا دابا هادي مع هادي غادي خصنا نفرقوا واش نديروا هادي ولا هادي. دابا لي سانغولي. اذا اول حاجه شكون اللي سهله نسبقوا منها؟ شكون اسهلهم نسبقوا منها؟ هي اللي تابعه لو فيرب. اذا هنايا اغابا سو تروف. اذا هنا غتجي سو تو سو بارتيسيب. لو فيرب سوا يكون على تروازيام جروب ولا لا يعني مع il avec s. اذا هنا غتجي س. فوالا سو.
إذا هنا فوالا حنا بالنسبة للسو حنا وضحنا علاش كيفاش اختاريناه السو. هنايا واش غنقولوا هذا سانغولي، واش غنختاروا هادي ولا هادي؟ هادي ديما كتكون سيتان، سيتان. هنا ما كايناش ان، اذا غنقولوا سو مونيمون. هنايا سي غابة، سي غابة، C'est arabe. سي غابة. تو سي توريست، تو Tout, c'est توريست. كاينه اشاره ولا ما كايناش؟ كاينه اشاره. كاينة إشارة. اذا هنا غتجي سي او اس. pour apprécier son minaret. Donc هنا tous ces touristes se participent pour apprécier son minaret. سي إذا سي سي حيت هذه ضمير يعود على هادو، كيعود على إذا حتى هذه الغاية. خصها تقول، وهذه كذلك حيت هنا ضمير يعود على. هنايا سي لا، هذه غادي تكون سي اللي هضرنا عليها. دونك سي او اس تي، سي لا هذه دائما كتكون في بداية، سي لا و ستو. فوالا دونك هادو هما. دونك حاولنا اننا نميزو بيناتهم. لو ميم اكزيرسيس هنايا شنو غادي تجي؟ سيت اون C'est فيل. une ville. Voilà, c'est une ville. C'est une ville impériale. سي موسكي. اذا كنهضروا على فيل، اذا سي موسكي يعني المساجد نتاعها، اذا غادي تكون ضمير يعود. sont très anciennes et ses jardins. Et c'est jardin. tous ces étrangers. هنايا كاين اشاره، اذا هنايا غتكون سي. CS. فوالا هنايا عاوتاني سي يوسف، اذا هنا اشاره على يوسف. سي يوسف بنو تاشفين كي لا كونسترويت. إشارة. CS. لا هذا يوسف راه واحد، يوسف بن تشافين. يوسف بن لا هذه هكا هنايا. حيت علاش شنو غنديروا زعما سي افيك لا هذا غير واحد. يوسف بن تشافين راه معروف. كي لا كونسترويت ses habitants sont accueillants. دونك ses habitants هنايا نقراو الجمله مزيان، خصنا المعنى. سي يوسف بن تشافين qui l'a construite. Ses habitants sont accueillants. إذن ses habitants S, il se passe. Vous savez? Et voilà, c'est la fin de cette séance concernant l'orthographe, les homonymes, c'est.